على 2000، ندزها عادي. من ناخذ ال copy هي كذي رايحة عادي، تركها عادي. وين بتروح؟ بتروح بس اللي احنا نعطي copy حق الرجال، انا اعطيه اياها لازم. وهم صعبة. انا عارف هو احنا بس غيرها ما ضبطت. فشفت سكة لما قلت حق العالم، قلت شوف الموضوع لازم يخلص من فوق، تجزئة المواضيع ما تجيب لي حل. فلما اعطيته قضية بسعر عالي، سعر عالي مثلا مشروع كان اول قبل حساسية كان في complex، ما شفت جزء جزء ما ينفع، جزء مناقصه نحطها هذا ما جزء ما يجزئها، لا يجزئها بحيث انه يعطي اللي فوق، مو اللي فوق هذا. احنا تبي قرار مستشفى، تبي قرار مجلس وزراء، تبي قرار مجلس وزراء، اي هذا شيء انه هو شركته، هو قاعد يتكلم هي شركته وشركته، هذا البوليس هذا هو متفاهم وياه، وقاعد اسمعهم كل كلمة حوار. مو قاعد مندوبه صابر، وولد عمه قال لي ابو عمر، قال لي المبارك، قال لي هذا ولد عمي، هاي ثقتي. كيف باسمه؟ 7 7 7 7 7. عندك انت ICU 81 تجهيزات قطنيه، تجهيزات ضخمة. ال rate نفسه لا اقصد وليد انا قاعدك وياي كل شيء، تقعد وياي تسمع حوار، تقعد ويا مجموعة. بس شوف اول شيء check حق العلان هذا يستلم، هو انا اخذ check بس مو باسمي، والريال بيد ما يسوي اخر، قاعد لك المنطقة، قاعد لك وقاعد مع علان تقول لي باسمي، لا لا هذا المنطقة جاية دوره، اصبر بس نخلص هالاسبوع مع يوسف. امس كلمني صابر، كلمني الليل قال بس نخلص الخميس باكر بيروح الوعلان عند عم ابراهيم، هو وياه يقول ترى هذا الكلام هذا نهائي، من عقبها ابي يوخرون المنطقة، شغل يواسيس من تحت لتحت، بس اخليك وتشتغل جو اهد من ايام يعني اول وطنية مستشفى صباح، تقول 8 سنوات اكبر مني 9 سنوات يعني، هو اقل بس بين كبير هو. اي هذا حقه، انا ما ادري ولا يعرف انا وانت شو قصتنا، انا ما ادري ولا يعرف شلون الحين يمشي، احنا المشروع يمشي. بالمقابل هذه الشركة تبي تنفع، تعالي يا شركة السعر احنا حطيناه، يحط السعر من السنة. طيب يحط الشركة، هي الشركة تقول هذا سعري، يقول ازيد من واحد الغلام بيها عشان ياخذها من فوق، وحط لي هذا مبلغنا. هو زي اللي حطوه SC 6 ملايين و700. يعني الابراج عندي اعطيتها حق الرئيس، وانت عندك copy عنها، انا عندي ورقة واحدة بس عندي خريطة. انا ما يجوز estimation نسوي، احنا ما لنا حق نسوي estimation، لان ما لنا حق. انا كثير كلمته ما يجوز احط estimation، انا كلمته انا هو يقول شنو؟ انا المشروع يمشي عليه، ما تاخذ شيك اسمك، راح ياخذ شيك اخر، بس انت يعطونا شيكات حتى موني انا، حتى اعطيك طرف اخر من اهل زوجتي عندهم شركة يستلمون، انا اعطيك اياه، انا اعطيك شيك بيني وبينك، انا 150 150 150 يعني اذا حطيت 200 200 200 زين، انا عارف انا حاط 200 200، ما هو لما تحسبها راسه شو يعني تقريبا عارف الموضوع. انا بكلم الشركة تكرمك، مو انا ما شغل ولا انت الشركة قالوا اي شيء 200 شيء تكرمه 30,000 20,000 كيف هو العلاج. شوف الامور هذه يعني مين يقول لك؟ لا حساسين هم بيطلعون مشروع، ترى حلو المشروع زين، قال عطني مشروع قطاع روح. طبعا في صراعات، كل واحد يمشي مكان ثاني ما تدري. طبعا من تاريخ وجود، من اول ما جاء اول وجه او شيء رجع صح ولا؟ لا ويمكن بعد على كل حال وجود منطقة ما راح اعتقد، ما ادري يعني متضايق هو صاحبنا يعني. هذا رفيج هذا كل الصورة هناك يا ولا يا هذا لازم ينطق عندك، ايه هذا لازم ينطق عندك، ترى قاعد يدفع فلوس عشان يجيب راسه. لا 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 يدفع من يجيبون لي اي شيء. شوف في زرعة عبدين كلامك صح، انا ما اعتقد هو الجماعة هم يعني يبون مصالحهم الخاصة بالنهاية، العضو وغيره او غيره او الاعلام جماعته يبون مصالحهم يصير بالنهاية العضو يستخدم صح، مو هالنوعية. شوفوا شخصيته هذا من قبل اللي عرفتها خلال سنة، مو شخصيته صدري، كان عنده حساسية بالصدر، ما يطلع عشان هو ما يطلع بالصورة، صورة سيئة، لأنه أول قاعد ينفذوا له أشياء اللي يبيها، في تجاوب ويستحي منه الوكيل، يعني كل شيء يتنفذ له، فهو هذا مو شوي إنه يعني أنت قاعد تضغط على منطقة تابع لي، تابع له تبي تطلعه من سينا، لأني أنا موجود هناك منطقته. انا ما ابي والله. ترى انا يعني انا وصلت الى الشيخ ناصر، بس انا ما ابي الحين، مو الحين. انا في شيء انا قاعد.